جیڑھے نبی ہن، انہیں ورگا کوئی ہے؟ فرمایا کوئی کائنی۔ فرمایا جے محمد ورگا کوئی کائنی نا، سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھی عورت میݙے محبوب دے نکاح وچ آ ڳئی، قیامت تک اوں عورت ورگی جہان وچ کوئی عورت نہیں۔ سبحان اللہ۔ جیڑھے نبی دیاں گھر والیاں ورگی جہان وچ کوئی عورت کائنی، اور نبی دی آل ورگی قیامت تک کہیں دی آل کائنی۔ سبحان اللہ۔ سرکار دی ذات پاک دیاں جیڑھی وݙی گھر والی ہے نا، سیدہ حضرت ام المؤمنین اماں خدیجۃ الکبریٰ، ایندے وچوں کثرت نال نبی سئیں دی اولاد مبارک ہے۔ سبحان اللہ۔ سب توں زیادہ جیڑھی نبی دی اولاد مبارک ہے، ایں اماں جان وچوں۔ سبحان۔ ایندے وچوں آقا دی ذات پاک دے ݙو شہزادے مبارک ہن، ݙو بیٹے پاک ہن اور چار بیٹیاں پاک ہن۔ سبحان اللہ۔ آقا دی ذات پاک دی حضرت سیدہ بی بی ماریہ، جو کہ بنی اسرائیل قبیلے نال تعلق رکھدی ہن، اوندے چوں نبی دی ذات پاک مولا نے ہکو بیٹا عطا فرمایا۔ ایں طریقے نال نبی دی ذات پاک دے ترے پتر پاک ہن تے چار دھیاں پاک ہن۔ صرف ݙو ازواج مطہرات وچوں آقا دی ذات پاک کوں اللہ نے اولاد مبارک عطا فرمائی۔ سبحان اللہ۔ بیٹے پاک بچپن وچ اللہ دی ذات پاک نے سنبھال گھدے ہن، پیارے تھی ڳئے ہن، ورنہ نبی دی ذات پاک دا اختیار ہے، اگر خدا دی ذات پاک دی بارگاہ آکھݨا چاہوے نا، تاں قیامت تک اللہ دی ذات پاک نبی دے خاندان مبارک کوں پتراں وچوں چلا ݙے۔ سبحان اللہ۔ پر اللہ دی ذات پاک نے فرمایا، محبوب، خاتم النبیین، ختم نبوت دے مالک آپ ہی وے۔ نبوت دا دروازہ تہاݙے تے بند چا کیتے، جے ٻالاں تہاݙے کوں زندہ رکھدا تے جوان تھی ݙین، تہاکوں نبوت ݙیواں تے ٻالاں کوں نہ ݙیواں، قیامت تک متاں کوئی پھڈی لتاں آلا بھونک پووے۔ محبوب، تیرے تے نظام نہ چا بدلاواں۔ اللہ کیا فرمایا، پتراں تہاݙے کوں سنبھال گھننا، سارے دا خاندان پتراں چوں چلیساں، تہاݙا دھی چوں چا چلے۔ سبحان اللہ۔ محبوب، تہاݙی نسل مکیساں کائنا، میں خدا دی ذات پاک دا وعدہ ہے، ٻیاں دیاں اولاداں ہی پتراں چوں، تہاݙے ہی پتراں چوں متاں کوئی اولاد دے برابر اچ ٻہہ تے تقابل کر تے آکھے چا، ساݙی اولاد پتراں چوں، نبی دی اولاد ہی پتراں چوں۔ میں خدا ݙسݨا چاہنا، جݙݨ اولاداں اچ تساں نبی دے برابر نہیں وے تھی سڳدے، شان اچ محمد دے برابر کیویں تھی سڳدے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ ٻیاں دیاں پتراں چوں چلیساں، تہاݙیاں دھیاں چوں چلیساں۔ اے میرے مصطفیٰ کریم دی ذات پاک کوں اللہ نے اعزاز عطا فرمایا۔ سبحان اللہ۔ سئیں دے کل پتر کتنے ہن؟ ترے۔ سئیں دے کل پتر پاک کتنے ہن؟ ترے۔ ترے۔ دھیاں پاکاں؟ ترے۔ ہوٹھ پھرکاؤ چا، ہوٹھ۔ زیادہ نہ ٻولائے، صرف ہوٹھ جتنا ٻیٹھے صرف پھرکاؤ چا۔ چار۔ کیونکہ حبس ہے، گرمی ہے، حبس اچ آئے ٻیٹھے ہوئے، میں وی تتے ویلے آیا ٻیٹھاں۔ آکھسو تاں صحیح، مولوی آ تتے ویلے آئے۔ ہیں؟ تاں توجہ نال سݨو، انہاں لفظاں کوں پکاؤ، انہاں لفظاں کوں یاد کرو، حفظ کرو۔ اے ساݙے ایمان دے جز ہن۔ ساکوں پتہ تاں ہووے۔ ݙیکھو نا، جیڑھے جتنے قبیلے دے لوگ ٻیٹھے ہوئے، چاہے کہیں قوم نال، کہیں کاسٹ نال، کہیں قبیلے نال، کہیں برادری نال، کہیں ذات نال تعلق رکھدے ہوئے، تہاکوں اپݨے سکیاں دا پتہ ہے۔ ساݙے سکے کتھاں ٻیٹھے ہن، ساݙے سکے کتھاں ٻیٹھے ہن، ساݙی بوا کݙے، ساݙا چاچا کتھاں ہے، ساݙی ݙاݙی کݙوں آئی، ساݙا ݙاݙا کݙوں آیا، کتنے آئے، کتھوں آئے، کتنے کرے، کتنے برے۔ ہک اوں کھوہ تے ٻیٹھا ہئی، ٻیا اوں کھوہ تے ٻیٹھا ہئی، ول اݙے اساں رشتے ݙتوسے، ول اݙوں گھدوسے۔ تہاکوں سارا پاند پچھوں پوچھڑے دا سکیاں دا پتہ ہے۔ جیڑھے نبی دا کلمہ پڑھدے ہوئے محمد دے خاندان دا پتہ نہ ہووے۔ سبحان اللہ۔ کیا غیراں دا کم ہے کہ او نبی دے پاک خاندان مبارک کوں غیر سنبھالن؟ اساں نبی دا کلمہ کس واسطے؟ سبحان اللہ۔ 14 سال، 22 سال، 35 سال، 40 سال، 45 سال، 65 سال، 85 سال، 95 سال اساں عمر جو مسلماناں دے گھر وچ کیتی ہے، کیا او بلیڈ دی سٹک پکڑݨ ڄاݨدے ہیں؟ ساری ݙیہاڑ کرکٹ کھیݙݨا ڄاݨدے سے، کبوتر کھڑاوݨا ڄاݨدے سے، ساری ݙیہاڑ موبائل دے تے اساں واہیاتیاں کرݨا ڄاݨدے سے۔ پتہ تاں ہووے کہ میرے مصطفیٰ دا خاندان مبارک کیندے کیندے وچوں کتھوں تک اڄ تک جو سادات ودن، کیندی اولاد وچوں ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہݨ تاں حالت اے تھئی کھڑی ہے، کیونکہ ہر چیز دی کوئی روک تھام ہے کائنا، کوئی ہٹک وٹک ہے کائنا۔ جیڑھا وستی بدلیندے چا، قوم ہی بدلیندے۔ جیڑھا بھاݨی چا بدلیندے، او قبیلہ ہی بدلیندے۔ وائے قوم بدلائے، وائے وستی بدلائے، گݙی بدلائے، ماڈل ہی بدلائے، پر ہک کجھ کرائے، پیو نہ بدلائے۔ بس ایہو کجھ کرائے۔ بابا بھاویں بھاݨے ستا پئے تے بھاویں بابا جتیاں کڈھیندا ٻیٹھے، پیو نہ بدلائے۔ جے پیو چا بدلائے تاں ولا پورا سافٹ ویئر بدلاوݨا۔ بس ایہا مہربانی۔ جے کوئی ذریعے کوئی پیسے دی ہوں مل ڳئی ہے، ہونگ مل ڳئی ہے، میری پیسے دی آکڑ آ ڳئی ہے، ہوں ول القاب وی بدلا چھوڑ۔ اوقات اچ رہو اوئے، اوقات اچ، اوقات اچ۔ ساݙے وݙے ݙاݙے بزرگ یعنی ڄٹ لوگ آہدے ہن، نہ رب دی ذات کوں بھلا ہے، نہ اپݨی اوقات۔ بس ہیں چیز اتے غور کر۔ آقا دی ہتھ پاک دی جیڑھی وݙی بیٹی پاک ہن نا، انہاں دا نکاح مبارک ابو لہب دے پتر نال تھیا۔ ول انہاں ظالماں طلاق ݙتی ہئی۔ نبی دی ہتھ پاک دی انہاں بیٹی پاک حضرت بی بی زینب پاک دا نکاح پاک حضرت ابو العاص نال تھیا، جیڑھا کہ حضرت ام المؤمنین اماں خدیجۃ الکبریٰ دے بھݨیجے ہن۔ انہاں وچوں آقا دی ہتھ پاک کوں اللہ نے ہک ݙوہترا ݙتا، ہک ݙوہتری ݙتی۔ علی آپ دا وݙا ݙوہترا ہئی، بی بی امامہ آپ دی وݙی ݙوہتری ہئی۔ حضرت سیدہ بی بی زینب اور حضرت سیدہ بی بی ام کلثوم اور حضرت بی بی رقیہ پاک دا نکاح حضرت سیدی عثمان غنی سئیں نال تھیا۔ انہاں وچوں اللہ نے صرف ہکو پتر ݙتا، جیندا ناں حضرت عبداللہ بن عثمان بن عفان ہے۔ ݙو ݙوہترے تھی ڳئے، ہک ݙوہتری تھی ڳئی۔ ایں ڳالھ کوں پکیندے ہوئے میں تقریر دے دوران کہیں ویلے تہاݙے کول پچھ سڳداں بھئی کل کتی ہے؟ اے نہ کہیں 10 روپے ݙتے تے چھٹے ڈھکے تھی بس۔ میں تہاکوں کھچکیساں سہی، تہاکوں ہلیساں سہی۔ تہاݙے کول پچھساں سہی۔ اساں جو محنت کروں، کم از کم تہاکوں ہی تاں پتہ لڳے ساݙی محنت چوکھی۔ تساں جو زمین اچ ونڄ کے بیج بو آندے وے تے چند ݙینہاں بعد واپس جو ونڄو تے اوکوں سوی لڳی کھڑی ہووے۔ ݙساؤ تاں سہی، تہاݙا ڄٹ بݨݨ دا فائدہ کیا ہے جیلے تساں اپݨی فصل دی حفاظت ہی نہیں کیتی؟ تے میں جیڑھے لفظ ݙیندا ٻیٹھاں جی، اگر میں تہاکوں پکواواں نا، میری تقریر کرݨ دا فائدہ کیا ہے؟ میں تہاکوں لفظ پکویساں۔ ول پکوا تے ول چھوڑیساں۔ تے استاد چنڳا ہوندا ہی او ہے جیڑھا ٻال کوں کلاس اچ ٻلہاوے، سبق پکواوے۔ تے ول جیلے ٻال ونڄے اوکوں ادھا سبق یاد ہووے، ہوم ورک گھروں کم کر ݙے۔ ایں لفظاں تے یاد کرائے تساں۔ میں روایتاں تقریراں کر تاں گھناں، مگر چس آندی ہے اوں ویلے جیلے بندہ نبی دے گھر دے دروازے تے ڳالھیں ٻیٹھا کریندا ہوندے نا، ول دا دل تھیندے بندہ غوطے مریندا آوے تے محبوب دے غلاماں کوں سݨے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سیدہ حضرت خاتون جنت بی بی ہوراں دا نکاح پاک سیدی مولا علی مشکل کشا سئیں نال تھیا۔ ایندے وچوں ݙو ݙوہتریاں ݙتوں نے اللہ سئیں دی ہتھ پاک نے تے ترائے ݙوہترے ݙتوں نے۔ سیدہ بی بی زینب پاک، سیدہ بی بی ام کلثوم پاک۔ ترائے ݙوہترے پاک، سیدنا حضرت امام حسن سئیں، حضرت امام حسین سئیں، حضرت امام محسن سئیں۔ سبحان اللہ۔ سئیں دے کل ݙوہترے کتنے تھی ڳئے؟ ترائے۔ ابالے نہ تھئے کرو نا، سوچ سمجھ تے ڳالھ دا جواب ݙتا کرو۔ ݙٹھے وے نا؟ محراب و منبر دے وارث جیڑھی خاموشی سکوت اختیار کرݨی، ڄٹاں کول تاں پچھاں، انہاں کوں کھاداں یاد ہے، رڑھ ڳئے نے، نبی دے پتر یاد نہیں تھی سڳدے۔ بیج یاد ہے، کھاد یاد ہے، پاݨی the time یاد ہے، پاݨی دا ٹکا ہی یاد ہے، امبلی جت پکی کھڑی ہوئی یاد ہے۔ انہاں کوں یاد کائنی تاں صرف دین محمد ہی یاد ہے۔ اللہ۔ مالیا تیکوں جو ویلاں ݙتیاں توں کس واسطے؟ راڑی ٻیٹھا، پاڑی ٻیٹھا۔ اور ساݙے کول توں 100 روپیہ لائے تے ساݙی جنت پکی ہو۔ اے ساݙے چ کوتاہیاں ہن، اے ساݙے چ کمیاں ہن، جیڑھیاں مردے دم تک دور نہیں تھی سڳدیاں۔ اے کمیاں کوں، کوتاہیاں کوں دور کرو، غفلت دے پردے لہاؤ، نبی دے غلام بݨو، نبی دے دین نال وفا کرو۔ سبحان اللہ۔ سیدنا علی بن ابو العاص ہک ݙوہترا، عبداللہ بن عثمان ݙوجھا ݙوہترا، حسن بن علی تریجھا ݙوہترا، حسین بن علی چوتھا ݙوہترا، محسن بن علی۔ یاد تھی ویسی؟ پک ویسی؟ یا ٻئے اینگل نال، ٻئے زاویے نال، ٻئے طریقے نال سمجھاواں؟ ٻیا طریقہ تاں ول ہکو ہے بھئی، عرشوں لتھیاں چار کتاباں، پنجواں لتھن دین۔ استاد ݙنڈا ہی مارے چا نا، استاد دا ݙنڈا ٹھیک ہوندے۔ ݙو بندے ݙنڈا نہ چھوڑن، ہک پیو تے ماء، ہک استاد۔ جݙݨ توڑی پیو ماء اپݨے ہتھ اچ ڈنڈا چا تے رکھسن، اوں وقت تک بچے راہ ہدایت تے گامزن۔